كفروا بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. جميرنا لنا بصلوات برنامجنا تجمير له تتمرتي نسلسته معلطون استوى كسالة يو كمتي عنده بنباب السماعكم قدوس وانجيل معرف ماتيوس معرف 10 كلتا ويسلسته بسماي عند حتى سبسيوم أنا دما ما أخلهم الله كلتا ويسلسته بسماي عند حتى سبسيوم كله نجر بسماي زلا منوا كله بسما بوي بسماي زلا منوا كله خجبار الله يوم بحدنت عند حتى سبسيوم يزبل بحبرات بحدنت عند حتى سبسيوم حدا زلا منوا خصم الله يبل زلا منوا طرح خصم الله يلي صايبلن أنا ونا ما أخلم الله يزبل هذه لما عالتي جيتا مراني عالم كريستوس بسمو سلة سبسبنا أو قدست يدا كريستيان أو أصدر يدا كريستيان بسم يسوع كريستوس بسم فتارينا سلة سبسبنا سلة أكبنا وبزحات نكون وحدات بزي قدس نسو خلطة إزبال خلطة ويسلسته كاب كلطة كاب سلسته بزحات إناني هنا أما أخلنا الله مالتي أما أخلنا الله تعيو أنت مستيرون تعيو أنت بلنا حدا نوينو أنت صلى يوم حدا نوينو بيت كريستيان مسيو أنت صلى يوم زياهر كل يوم مالته يكونه بزبالة صدمة بحبرات اتحدنت نخط أنا خريو بحبرات نزل له سبات بسماي ندحر صليهم كيف تصام لهم بسماي ندحر تسبسيهم دما بسماي ندحر تسبسيهم يزباله بخال اسم مسبساب الله ناي عالماوي مسبساب الله خالق نجارات مسبسبات الله يوم ግን احنا كل جزيه ቤተክርስቲያን ንሰብሰብ باسم ክርስቶስና باسم ኢየሱስ ክርስቶስና بسمون حتى سباسيمنا دما ما أخلنا مسانا له مالتي منفس سلزغنا عينر أيو عين يجب التنبر مسانا كل جزية مسانا في الله دما أبيتك سيان كن سباسبت لنا قالوا خن سمع لنا خن مهار لنا أبز مسانا له ساعات ناتو نافقات ناتو بركات كنركبيلنا تقدسنا خاف جزانا عند حرمزينا لبنا ريو استوعلو يسوع كريستوس دوما مسانا ايو هذه ثلاثه معالتي مسانا الله مالتي اب غباينا الله غباينا خبار خوي غباينا قدسي نا سلازي غباينا من تعيز دلي نازبل كناتمو نشتي او حواريتا خبكم مصحف قدساوي غباينا من تعيز دلي تمرتنا من تعيز دلي حواريا قدس باولوس مؤمن كان مسمع يبل مؤمنسي كان مسمع سب زامن انت سمعيو انتي تسمعو مسمعون بقال እግዚአብሔር مسمعون بقال እግዚአብሔር ወይ ቃል እግዚአብሔር مسمع እዩ ይብል ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ስለዚህ ብዙሕ ንሕና ደአሞን አምን እንዲና አመንት እንዲና ክንብል ንኽእልና مسمع يدلينا دي خوينو بقى حنسا اميننا لينا ارثوذكس توحدو توحيلنا تسيمنا نامن اندينا اونا امنينا ግን ዝተርፈና ግን ብዙሕ ነገር አለ
ቃል እግዚአብሔር ብዙሕ ነገር ይተርፈና እዩ አቦታትና አዴታትና ገና በ40 መዓልቲ ህፃን እንሃለውና የጠመቁና እዮም ያው በክርስትና እምነት አመንቲ ክርስትና ምእንቲ ክንበሃል 80 በ40 መዓልቲ ድሕሪኡ ድማ ክርስቲያን ማለት እንታይ እዩ ክርስቲያን ማለት ካብ ምንታይ ስም እዚ ክርስቲያን ዝብል ስም ካብ ምንታይ ወፂኡ እዚ ብደንብ ኩላህና ክንፈልጦ ይግባአና ድሕሪ ክርስቲያን ዘለዎ ኣስማታት እውን ክንፈልጥ ይግባአና ክርስቲያን ኢልና ንሕና ስቕ ይንብልን ብዙሓት ክርስቲያን ኣብ ዓለም ስለ ዘለዉ ክርስቲያን ኢና ዝብሉ ብዙሓት እዮም ናህና ክርስትና መፍለይና እንታይ እዩ ኦርቶዶክስ ተዋህዶ ዝብል ስም ደሞ ኣለና እሺ ኦርቶዶክስ ተዋህዶ ኩሉ ሻዕ እውን ጥቀመሉ ኢና ዝስም እዚ ኣነ እንታይ እየ ክርስቲያን እንታይ ክርስቲያን ኦርቶዶክስ ተዋህዶ ኦርቶዶክስ ማለት ከንታይ እዩ ተዋህዶ ማለት ከንታይ እዩ እዚታት ክንፈልጥ ኣለና ኦርቶዶክስ እንታይ እዩ ኦርቶዶክስ ማለት እንታይ እዩ ስምና ኦርቶዶክስ ኢና እንታይ ማለት እዩ ኦርቶዶክስ ተንቲና እንተ ዘይፈሊጥናዮ እዚ ሙሉኣት ኣይኮናን ማለት ሙሉኣት ክርስቲያን ኣይኮና ብድሕሪ ኦርቶዶክስ ተዋህዶ ዝብል ስም ኣለና ኦርቶዶክስ ሕዚ ብዙሓት ሰባት ይጥቀሙሉ እዮም ክርስቲያን ዝብል እውን ብዙሓት ሰባት ይጥቀሙሉ እዮም ኦርቶዶክስ እውን ይጥቀሙሉ እዮም እንኳን ካብ ክርስትና ዓለም ዘለው ካብ ክርስትና ዓለም ዘለው ኣብ ክርስትና ዘየለው ሰባት እውን ኦርቶዶክስ ኢና ዝብሉ ሰባት ኣለው ኦርቶዶክስ ማለት ቅኑዕ ሃይማኖት ማለት እዩ እቲ ዝሓዝዎ ሃይማኖት ቅኑዓት ኢና ናህና ሃይማኖት ቅኑዕ ስለ ዝብሉ ይብሉ እዮም ናህና መፍለይ በኦርቶዶክስ ኣይኮንና ንፍለይ ክርስቲያን ኢና ኦርቶዶክስ ኢና ሓንቲት ዓባይ መፍለይ ግን ኣላትና ሳልሰይቲ ስም ክርስቲያን ኢና ኢለኩም እየ ኦርቶዶክስ ኢና ኢለኩም እየ በዘን ክልቲአን እዚአን ግን ክንፍለይ ንኽእል ንሕና መፍለይትና ሓንቲ ነገር ኣላ ዓባይ ነገር እንታይ ትመስለኩም ተዋህዶ ዝብል بتوحدو نأمن سباتنا ملكوتن سجان توحيدو إلنا نأمن إنا قالن سجان توحيدو إلنا نأمن إنا بزحات سبات جن قالن سجان زي أمنو موحدو زي أمنو سبات اللو جن أرثوذكس إنا يولو كريستيان إنا يولو نحنا جن نايزن حمشتين أحد أبيات كريستيانات زبهلا قبسي سوريا አርመን ህንዲ ያው ኢትዮጵያ ትግራይ ሕዚ ደግሞ ኤርትራ ተወሲኸን ሻውዒቲ ብተዋህዶ ኢና ንኣምን ንሕና ካልኦት ግን ብተዋህዶ ይኣምኑ ለምሳሌ ካቶሊክ ብተዋህዶ ይኣምነ ፕሮቴስታንት ብተዋህዶ ይኣምነ ግን ክርስቲያንየ እዮም ዝብሉ ኦርቶዶክስ ኢና እዮም ዝብሉ ኦርቶዶክስ ከም ተዓንቶ ዝነገርኩም ስሙ ኦርቶ ማለት ዶክስ ማለት ናይ ግሪክ ቋንቋ ስለ ዝኾነ ቅኑዕ ሃይማኖት ማለት በተናታቶም ሃይማኖት በቲ ዝኣምንዎ ናህና ሃይማኖት ቅኑዕ ይኽብሉ ይኽእሉ እዮም ናህና መፍለይ ግን ኦርቶዶክስ ጥራሕ ዘይኮነስ ተዋህዶ ሃይማኖት እዩ እዚ ክንፈልጥ እቲ ጉባኤ ዘድሊ እዚ ክንርዳእ እቲ ጉባኤ ዘድሊ እዚ ጥራሕ ኣይኮነን እዚ ምስ ፈለጥና ክርስቲያን ዝብል ምስ ፈለጥና ኦርቶዶክስ ዝብል ምስ ፈለጥና ተዋህዶ ዝብል ምስ ፈለጥና እዚአን ሰለስቲአን ኣስማት ብዝግባእ ምስ ፈለጥና ብድሕሪኡ ደሞ ካልእ የድልየና እዩ ሙሉኣት ንክንከውን ትምህርቲ የድልየና እዩ እንታይ ከመይ ሓደ ሰብ ሙሉእ ክርስቲያን እዩ እንብሎ ብእምነቱ ፀኒዑ ብስነ ምግባር እውን ክመላለስ ኣለዎ እምነት ንኣምን ኢና ግን ስነ ምግባር እንተዘይሃልየና ምንም ዋጋ የብልና እዚ እውን ብምንታይ ክንፈልጦ ንኽእል ብትምህርቲ ብጉባኤ ኣመንቲ ኢና ወልድ ዋህድ ኢልና ንኣምን ጥራሕ ኣይኮነን ከድሕነና ዝኽእል እንታይ ደኣ ስነ ምግባር ዝበሃል እኒሄ ንምሳሌ ኣጋንንት ይኣምኑ እዮም ይብል መጽሓፍ ቅዱስ ኣጋንንት እምነት ይኣምኑ እዮም ፈጣሪ ከም ዘሎ ይኣምኑ እዮም ይብል ግን ይድሕኑ ዶ ይድሕኑ ኣጋንንት ስለዝኣምኑ ብእምነቶም ይድሕኑ ዶ ኣይድሕኑን
ታይጎዲልዎም ስነ ምግባር ጎዲልዎም እቲ እምነቶምን ጎደለ እዩ በትክክል ከማና አያምኑዎ እንተ እምነቶውን ካው ግን ስነ ምግባር ይብሎም እንኳን ስነ ምግባር ክህልዎም ስነ ምግባር ንዓና ስነ ምግባር ንኸይንገብር ለይተንቀትርን ዘሰናኹልና አጋንንት እዮም ስለዚህ ይድሕኑን አጋንንት ስለዚህ አመኑ ሓደ ሰብ ደግሞ ስለዚህ አመነ ክድሕነ ይኽእል يعمني كريستياني أرثوذكسي توحدو مزيان سلستيان كدحن تخل هاي قال هايدا سنة مغبار تحوسلو أفكر بيسأكا كما نفسك زبل سنة مغبار تحوسلو أفكره لزيهر أملاكك بكل لبك زبل نزيهر بكل لبخا بكل نفسخا بكل حيل خافتو صيلو بيصايو نافتو زنبر سبد ما ምናልባት ከይድሕኑን ይኽእል እንታይ ዝጎደሎ ነገር አለው እንታይ ቁርባን ቅዱስ ቁርባን ዘይቆርብ ሰብ እንድሕር ኮይኑ እግዚአብሔር ስጋይ ዘይበልዐ ደመይ ዘይሰተየ ኣብ መንግስተ ሰማያት ኣይነብርን መንግስተ ሰማያት ከኣቱ ይኽእልን ምሳይ ተዋሂዶ ይነብርን ኣነ እውን ተዋሂዶ ኣይነብርን ዝብል ቃል ኣለና ናይ መጨረሻ ማሕተምና ናይ ክርስቲያን መግለጺና ናይ መጨረሻ ቁርባን ቅዱስ ቁርባን እዚታት ሁሉ ነመፍላጥ ነመርዳ ጉባኤ ድሊ ትምህርት የድሊ እዚዩ ናይ ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ናይ ቡልያትን አዲሳትን መምህር ዝኾኑ አቦና የመማኸልና ተረኺቦም ዘለውሞ بقطتا ناوم كنعتينا كم تعانتو بصوبنا زغلص ودما مسواشا خنحس كنكتاتل مدرخ نكبور ليكاونت اسكال بركت بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زلعلم سلاسي أو حدنتها خلتنت أو سلستنتها أربعتنت ليبلخا كم حاجات نابسكي كم موت نابهوت بصوع خنا قلتا خلاتنا فطاري خلاتنا نقابل خلاتنا وولد ومنفس قدوس حدا እግዚአብሔር ክብርን ምስጋናን ውዳሴን አምልኾን ኩሉ ግዜ ንዓኻ ይኹን አሜን። ብፁዕ አቡነ ጴጥሮስ ሊቀ ጳጳስ ሰሜን ምዕራብ ሀገረ ስብከት ሽረ ቅድስት እንዳስላሴ እዚ ዓብይ ግድል እዩ ንኣና ከም ኣመንቲ ከም ተጋሩ ብሽም እግዚኣብሔር ዝፅዋዕ ማሕበረሰብ ብሽም እግዚኣብሔር እትፅዋዕ ከተማ ሃገር ክቡር ንውርኤድ ተስፋየ ተወልደ ስራሕ መካየዲ ሰሜን ምዕራብ ሀገረ ስብከት ቅድስት እንዳስላሴ ክቡር መልአከ ብርሃናት
ገብረ ሚካኤል ኃይሉ ናይዛ ቅድስቲ ጉረፍቲ ደብረ ብርሃን ድያ ደብረ ብርሃን በአማን ደብረ ብርሃን ቅድስት ሥላሴ አድባራትን ገዳማትን መምሓደሪ ክቡራን ናይ እንዳ ሥላሴ ሀገረ ስብከት ሰራሕተኛታት መነኮሳት ካህናት ሊቃውንት ዲያቆናት አቦታት ምእመናን አዴታት አሕዋትን አሓትን ኩልኹም ኣብ ቅድሚ ቅድስት ሥላሴ ብፁዕ አቦና አቡነ ጴጥሮስ ንትምህርቲ ንቡራኬ ንበረከት ንድሕነት ተሰብሲብኩም ዘለኹም ብእግዚአብሔር አምላኽና እግዚአብሔር ብልፈልጦ ብጣዕሚ ንፈትወኩም ቅዱሳን ምእመናን ብሽም ቅዱስ እግዚአብሔር ፈጣሪና ከመይ ውዕልኩም ከመይ ቀኒኹም አሜን። አምላክ ምሕረት አምላክ ሕይወት አምላክ ድሕነት እግዚአብሔር ፈቂዱ እኳ ናብዙይ መጻኹም ናብዙይ መጻኹም እኳ ብሰላም አረኸባና እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ተመስገነን ይኹን። እሺ ብፁዕ አቦና ቅድም ጽቡቕ ምሂሮምና እዮም ብመንፈስ ቅዱስ እወ ረብሓ ጉባኤ ረብሓ ትምህርቲ ካብ ጉባኤ እንታይ ኢና ክንጥቀም ካብ ቅዱስ ቃል እግዚአብሔር እንታይ ኢና ክንርባሕ ካብ ቅድስት ቤተ ክርስቲያን እንታይ ኢና ክንረክብ ንምንታይ ኢና ናብዚ ንመጽእ ዘለና ብመንፈስ ቅዱስ ብዝግባእ ምሂሮምና እዮም እሞ ብሓቂ ቅዱስ እግዚአብሔር አምላክና ትምህርቶም ኣብ ልቦናና የሕድረልና ንስራሕ የብቃዕና በረከቶም ይብፅሓና ዕልል ብልና ንእግዚአብሔር ነመስግን እምበኣር ኣነ እውን ብሓቂ መቸም እንታውቕ ክብል እግዚአብሔር ጎይታ ኩላትና እንድዩ አምላክ ኩላትና እንድዩ ንኩላትና ለአክል ምግቢ ለለዎ ንኩላትና ለዕግብ መስተ ለለዎ ንኩላትና ለአክል ኩሉ ኮታስ ዘድልየና ነገር ሁሉ ዘለዎ ንእግዚአብሔር ናይ በይነ እዩ አይባል አነ ጥራሕየ ብልግባእ ለመስግኖ ናተይ ንዓይ ማልገበርካለ አይባል እምበር ነገረ ሥላሴ እንታይ ክንብል ኮይንና ነገረ ቅድስት ሥላሴ ነገር አብ ነገር ወልድ ነገር መንፈስ ቅዱስ እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ በሕይወትና ወይ በከተማው ወይ በመነባብሮና ወይ ኣብ ምድር ወይ ኣብ ሰማዩ ወይ በዙ ላተጸዋዕና ቅድስት እንዳ ሥላሴ አንቱም ቅዱሳን ምእመናን እንካብ አቦታትኩም እንካብ ሊቃውንትኩም እንካብ ካህናትኩም ዲያቆናትኩም መምህራነ ወንጌል እናተረባሕኩም ድዩ እወ ረባሓ ነገረ ሥላሴ ነገረ እግዚአብሔር ዝተረድአኩም ይኸው ብለይ ምስልቻው መጽኢኹም ኣለኹ እሱ ዓብይ በረከት ብሓቂ ብሕይወትና እውን ከም ውልቀና እውን ከም ማሕበረሰብ እውን ከም ከተማ እውን ከም ዝተጸዋዕናዮ
بهيوتون خنخعلو خنخبرلو كم خنخون يقطعنا قدم بصو أبونا كم شمنا نداس اللاس يكوي يو أنا لو خالي تاريخي وصلكم ونوزي توسنا تيايق نيرة ناي نداس اللاسي ناي شرين لبن توسنا تاريخ اللي ناخذ ينقركم إننا بتعم عدلنا تاتينا خنتكمل اللي يجب عنا جزيه مشي مصابنا أول مسانا مثل بزوح والناس رحم بحكينا بيتك السيان سرحيو جين عبو يوم بزوح ناس لما تصير وشتم زيابيهرين بعلم الأنفلتوا دخملوا بزوح نيابوتاتنا من نعرف التيو بحيث زخباب زيما نزها جرزيا نزابية كريستيان زيا بزح وعلتا لوعالو صحياويان قدوسان قداماويان بوتات لوصلوا لنا نيابوها سرحون مسرح سلازلو بسقا دخامو سلازلو እግዚአብሔር بالفقدو مسارات كمل حنات እግዚአብሔር حسي عبله لممحاريه كاف تفقد لي خمكل سلازي كلاتنا مسمنينا تزارو أنا ليس زارم معناته أوان تمرت تفلتيهم على تواصل خطية أنت لخا مملاس انتاي قبول نحنا نقوام يكون مسوينا نزارب سب نسوون مسدك إجزاء مسدك سلاسين خنطية بزحت إياك يوزح لهم تقارن دينا بزحت إياك يوزح لهم الشيء جن كم أتوخون الناجن انت يرأينا له انت يرأينا له تايرأيكم مؤمنان تايتري لهم أم تايديهم لهم أم تاينا للنا أم تاي لنا وللنا يوين فلتني أسمعني لله خيز أمكم كوي أسل بالله شيء أبن داس اللاسي شيء سبب خلتنا قريو لرئي بعين سقاوني رئي بعين نفسوني رئي لذي تبعين سجا زرعنا يو زبلة نبعين نفسنا خنرئي يقبعنا قال እግዚአብሔር أو خال أواي تيموتيوس معرف سلسته قصري عصرت حدا خمزي به وأم كله أدهنني እግዚአብሔር جنا كاو كله نجر أدهنني እግዚአብሔር ግና ካው ኩሉ ነገር አድሐነኒ ክስልሶ ጎይታ ግና ካው ኩሉ ነገር አድሐነኒ ቃሉ በህይወት ለተዛረወ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ስለባዕሉ ክዛረብ እንተሎ እዙይ መጽሐፍ እዙይ ካልአዋይ ጢሞቴዎስ እቲ ብርሃን ዓለም ቅዱስ ጳውሎስ ወፂኡ ወሪዱ ቆላለ ደጓዓለ ኣብ ከተማለ ኣብ ገጠርለ ንዓበይትለ ንህፃናትለ ንዝተምሃሩለ ንዘይተምሃሩለ ኣብ ህይወት ዘመኑ بتمرت على እግዚአብሔር ብዙሕ ግዜ ድሕሪ ምድኻሙ ብቃልን ብጽሑፍን ድሕሪ መምሃሩ ናሞዳእታ ዘመኑ ልጽሓፎ ናይ ኑዛዝየ ናይ ሽምግልና መጽሓፉ ስለዚ ናይ ሞዳእታ ነገር ድማ ትፈልጡ ኢኹም ናይ ኑዛዝየ ነገር ድማ ትፈልጡ ኢኹም ክተርፍ ኣይግብኦን ልብሎ ነገር بقدوس تيموثيوس أبيلو نملأ بيت كريستيان كله أم حلال أمو دأتا نايهيوت الزمن حواريا قدوس باولوس انتاي بلا እግዚአብሔር ገና ጎይታ ገና ካው ሁሉ ነገር አድሐነኒ እንካም እንታይ አድሕኑ እግዚአብሔር ብልገለጸልና መልክዕ ብዙሕ እዩ ለተወሰኑ ነገራት ግና ክንርኢና
متأنا تأجسكو تسدو إلنا متأنا تأجسكو تسدو نسدت نمكرا بستعجس خو متأن زيابير جنا قويتا جنا إن كان منتاي كدوسان من إيمان منتاي بلد كاو كل نجار أدحنني أول وكل مؤلا يفقدوا يهيو بصدق إيسوس كريستوس يحمموا خاويو بصدق إيسوس كريستوس مالت بلدات قويتانا أملاخنان مدحانينان إيسوس كريستوس بتمكاتو بصومو بتمرتو بتأمراتو بسقلتو بتنسايو بإرقتو بداقم مسعاتو خحاويو بسقو اندمون خحاويو لدوليو سبعاتو خلو يهاممو يا مكرا يقبلو إياه مكرا اللوم خانزا اللوم مدراوي خانزا مدراوي حمان مدراوي مقسلتي اللوم مدراوي سدت اللوم خحو يوم لدليو وآكال ختلو لدليو وآكال ولد اكزيابيهر ولد ماريهم كل زكالو انتخونه ود بمكرا انت زي حليفهم بخانزا انت زي حليفهم بمقصلتي انت زي حليفهم بحقي أول ده اكزيابيهر أول ده ماريام مدهاني عالم كريستوس للوم فقري بمنتاي يرغاغز بمنتاي يرغاغز كله أسفلتي بأسفلتي بتناي زمن سرح كله من قدي ناي كريستنا من قدي كله من شو انت خوينو تحقي كاولبو ولا እግዚአብሔር ክርስቶስ ለአምንን ለختልን ለሰምዕን بقال ጥራሕ ተሰምዕ ዝደሊ አካልን بخመ እዩ خفለ ስለዚህ መፍለዩ እንታይ እዩ ኣብ እዋን ስደትካ ኣብ እዋን ቃንዛ ኣብ እዋን መቅሰልቲ ኣብ እዋን ፈተና እንታይ እጉስ ኮይንካ መርኻብ إتي برهان عالم حواريا قدوس باولوس ممكه بيت كريستيان منفس قدوس بسفيحو لسرحلو حواريا بيت كريستيان أبو بيت كريستيان ناي بركة أبو ناي تمرت أبو بمصحفتو زمهرنا بزح نجري أوزي زلو نجر كواس شنكاندو بمسيرس بنباب درجة ونرأيون تيننا بس نقرقنا نزنا قرزوي نأسبه من تخبل لنا انكاب قصري معراف خلتها هذه معراف ثلاثة قصر عصر تحدي لكم حازو لي أوزي خلعواي تيموتيوس معراف خلتها قصري عسران خلتها جميرنا كنرئي انت لنا للزارة ولله مسكر النتو له ولله بقربعو بعلو بمنفس قدوس وليدو لعبيو مات اميرو لطمقو نممهرنت نكنات نزبقو نقدوس تيموتيوس ايو بصحف بقال لمهرو نيرو ايو قاب بصحف لقل صلنا